آئیے محترم دوستو، ادبا و شعراء کے اصل نام و ان کے تخلص۔ نام شیخ محمد ولی، تخلص نذیر اکبر آبادی۔ نام بہادر شاہ، تخلص ظفر۔ معتقد حسن فاضلی، نام ندا فاضلی، تخلص شیخ شرف الدین، نام مضمون، تخلص وجیہ الدین، نام وجدی، تخلص محمد امین، نام ایاغی، تخلص سید فضل الحسن، نام حسرت، تخلص محمد نصیر، نام نصرتی، تخلص آئیے ادبا و شعراء کے اصل نام و ان کے تخلص۔ وجیہ الدین، نام وجدی، تخلص محمد امین، نام ایاغی، تخلص سید فضل الحسن، نام حسرت، تخلص نصیر، نام نصرتی، تخلص امین الدین، نام علی، تخلص یعلا، تخلص برہان الدین، نام جانم، تخلص امین الدین، نام تخلص برہان الدین، نام جانم، تخلص احمد، نام جنیدی، تخلص درگاہ سہائے، نام سرور جہاں آبادی، تخلص قاضی محمود، نام بحری، تخلص سید علی، نام صفی لکھنوی، تخلص محمد ابراہیم خان، نام صنعتی، تخلص شیخ محمد اقبال، نام اقبال، تخلص محمد غوازی، نام غوازی، تخلص محمد محسن، نام محسن کاکاروی، تخلص سید آغا حسین، نام امانت لکھنوی، تخلص سید بہاؤالدین، نام باجن، تخلص ظہور الدین، نام حاتم، تخلص سعادت خان، نام رنگین، تخلص علی عادل شاہ ثانی، نام شاہی، تخلص شاہ میرا، نام ہاشمی، تخلص خواجہ ابو طالب خان، نام آشفتہ، تخلص مظہر علی خان، نام ولا،
تخلص مبارک شاہ نام آبرو تخلص میر مستحسن خان نام خلیل خلیق تخلص فقیر محمد خان نام گویا تخلص احمد مجتبی نام ومن جونپوری تخلص مرزا علی نام لطف تخلص معین حسن نام جذبی تخلص میر لطیف نام لطیفی تخلص معین حسن نام جذبی تخلص امیر احمد نام امیر مینائی تخلص ابنی نشاط نام نشاطی تخلص محمد مقیم نام مقیمی تخلص خواجہ میر نام درد تخلص خواجہ محمد عمر نام عندلیب تخلص میر عبدالوہاب نام بیکل تخلص سید سراج الدین نام سراج تخلص نواجش علی خان نام شیدا تخلص اصغر حسین نام اصغر تخلص غلام ربانی نام طابہ تخلص رجب علی بیگ نام سرور تخلص سید اشرف نام اشرف تخلص سراج الدین خان نام آبرو تخلص میر غلام حسن نام حسن تخلص ولی محمد نام ولی دکنی تخلص نواب نصیر حسین نام خیال تخلص قیام الدین نام قائم چاندپوری تخلص احسان الحق نام احسان دانش تخلص ظفر علی خان نام عطر لکھنوی تخلص تعلق چند نام مرحوم تخلص شاہد عزیز نام روشن صدیقی تخلص نواب محمد مصطفیٰ خان نام شیفتہ محمد یعقوب نام عامر سیوہروی تخلص شیخ امام بخش نام ناصح تخلص سید اکبر حسین نام اکبر آبادی تخلص سید محمد میر نام میر سوز تخلص قلندر بخش نام جواد تخلص سید علی محمد نام شاہ عظیم آبادی تخلص برج موہن دتاتریہ نام کیفی تخلص اسد اللہ خان نام اسد غالب تخلص محمد تقی نام میر تخلص سید قاسم علی نام جمیل مظہری تخلص سید محمد خان نام رند تخلص پنڈت دیا شنکر نام نسیم تخلص رگھوپتی سہائے نام فراغ تخلص علی سکندر نام جگر مراد آبادی تخلص شوکت علی خان نام فانی بدایونی تخلص مرزا سلامت علی نام دبیر تخلص محمد مومن خان نام مومن تخلص خواجہ علی حیدر نام آتش تخلص محمد حسین نام
آزاد تخلص اسرار الحق نام مجاز تخلص ثناء اللہ ڈر نام معراجی تخلص میر شیر میر نام افسوس تخلص سید عاشق حسین نام سیما اکبر آبادی تخلص اور جگت موہن لال نام روا تخلص محی الدین نام مخدوم تخلص اسرار الحق خان نام مجروح سلطان پوری تخلص اسرار الحق خان تخلص مجروح سلطان پوری نور محمد نام انجم مان پوری تخلص سید ضامن علی نام جلال تخلص احمد صدیقی نام اور مجنو گورکھپوری تخلص سید ضامن علی نام جلال تخلص احمد صدیقی نام مجنو گورکھپوری تخلص منشی ونائک پرساد غالب طالب بنارسی مہدی حسن نام احسن لکھنوی تخلص سید احمد شاہ نام بطرس بخاری تخلص سید احمد شاہ بطرس بخاری محمد عمران نام شوکت تھانوی تخلص نیاز احمد خان نام نیاز فتح پوری تخلص مولوی امانت اللہ نام شیدا تخلص اختر حسین رضوی نام کیفی اعظمی تخلص محمد شاکر نام ہے ناجی تخلص اختر حسین رضوی نام کیفی اعظمی تخلص محمد شاکر نام ناجی تخلص غلام حمدانی نام مصحفی امروحی تخلص میر بہادر علی نام حسینی تخلص بینی نرائن نام جہاں تخلص سید حیدر علی نام نظم طباطبائی تخلص پنڈت برج نرائن نام چکبست تخلص نثار وجہی نام ملا وجہی تخلص احمد شاہ قاسمی نام ندیم تخلص میر مظفر علی نام اسیر تخلص قاسم علی نام جواں تخلص جگن ناتھ نام آزاد تخلص قاسم علی نام جواں تخلص جگن ناتھ نام آزاد تخلص شیخ محمد اسماعیل نام اسماعیل میرٹھی تخلص عبدالباری نام عاصی تخلص ڈاکٹر حسین ذاکر حسین نام مظہر تخلص شبیر حسن خان نام جوش تخلص سید مہدی علی نام محسن الملک تخلص سید محمد بشیر نام بشیر بدر تخلص عارف الدین نام عاجز تخلص مرزا عطا خان نام ضیاء تخلص شجاع الدین نام قمر سیو ہاروی تخلص
چندر پرکاش نام جوہر بجنوری تخلص عبدالصمد نام سارم تخلص مولانا محی الدین نام ابوالکلام آزاد تخلص آنند نارائن نام ملا تخلص اردو ادب کے مشہور و معروف کردار اور ان کے تخلیق کار کردار اب جانے عالم ماہ طلعت انجم آرا ان سب کا کردار کس میں ہے جناب؟ فسانہ عجائب میں ہے۔ اور تخلیق کار کون ہے؟ رجب علی بیگ۔ اور یہ کس فن میں ہے؟ فن داستاں میں ہے۔